ਕੱਲ ਦੀ ਵਾਪਸੀ ਹੈ ਹਾਂ ਕੱਲ ਇਨਸ਼ਾ ਨਹੀਂ ਇਹ ਮਲਤਾਨ ਕਿਹੜੇ ਸਿਲਸਿਲੇ ਨਾਲ ਵੇਂਦੇ ਪਏ ਹੋ ਇਹ ਕੋਈ ਕੰਮ ਧੰਦੇ ਨੇ ਅੱਛਾ ਚਲੋ ਠੀਕ ਹੈ ਆਓ ਜੀ ਗੱਡੀ ਆਈ ਖੜੀ ਆਓ ਦੇ ਹਰਾਤ ਹੀ ਬੜੇ ਖਰਾਬ ਨੇ ਧੁੰਦ ਹੀ ਬੜੀ ਜ਼ਿਆਦਾ ਹੈ ਅੱਲਾ ਮਾਲੇ ਕੀ ਕੰਮ ਹੀ ਬੜਾ ਜ਼ਰੂਰੀ ਹੈ ਰਾਤੀ ਜਲ ਸਹੀ ਹੈ ਕਿ ਕਰਾਂ ਬਸ ਮਜਬੂਰੀਆਂ ਹਨ ਬਸ ਚਲੋ ਅੱਲਾ ਖੈਰ ਕਰੇ ہاں جی جی کیوں رکے ہیں ایتھے ناشتہ کرنے پے ہیں اچھا اللہ دے حکم نال تو سفر کرنے ہیں اچھا ٹھیک آؤ جی الحمدللہ ہوں دلہ لے پہنچے ہیں بہت بڑا اوقا سفر ہے حاجی شہر صاحب نے گھن کے ماشاءاللہ اللہ پاک اس عمرہ قبول کرے بڑا اوقا سفر ہے بہت اوقا سفر ہے اللہ دی حیاتی کرے اسیں اسی دی وجہ تو گئے ہیں باقی ساتھ ہی سفر نہیں دا یہ سفر دے وچ ہوں گریز کرو بہت بڑی دھندن بہت بڑا اوقا تے مشکل سفر نہیں جی اللہ